بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. كلنتي صوبان دا وضيال كسو دوادا قدو بادا ورك الدوني دا اي تيفيق دولة بنتلان كوضو دورون مدحوينها دولة بنتلان عبد الرحمن شيخ محمد محمود فرولي يوم مدحويني هوري جنرال محمود موسي حرسي عدمو سايا كونن ودا جيرا واي كويا شين ما انتا مقالة دا قرو وي قارهان قوريقا مدحتو يدا وحاي سو سارين ورت مرتياد كساب سنارمها دورو شوين كاي بنتلان isimada Puntland ayaa sheegay in gudiga khilaafaadka iyo ansixinta baarlamaanka dawladda Puntland uu madax bannaan yahay howlahooda iyo ku dhawaaqista baarlamaanka cusub ee dawladda Puntland ay yelanayso tirarday oo ka qalinjibisay culuumta caafimaadka ayaa maanta lagu doonsiyay shahaadooyinkooda iyadoo madasha shahaadooyinka lagu gudoonsiinayo inuu goob joogaa wasiirka wasaaradda caafimaadka ee dawladda Puntland xarunta gobolka Cayn ee magaalada Buu-Hoolana waxaa lagu caleemay saaray suldaan cusub oo yeelanaysto beesha Garikombe. Magaalada Boosaasana waxaa laga hirgeliyay shirkad cusub oo sameyn doonta cunooyinka fudfudud oo la yiraahdo Xilwa Fast Food. Kulan lagu taageeray waxbarashada madaniga ayaa lagu qabtay xarunta library-ga ee magaalada Garoowe ee caasimadda dawladda Puntland. gudoomiyaha gobolka Bay ee dawladda federaalka ku meel gaarka Soomaaliyana waxa uu booqday goobo la qorsheynayo in dhismayaal looga sameeyo dadka naafada ah ee ku nool gobolkaasi qodobada dibadda kuwada u doorona daawadayaal waxa kamida qarax qasaare geystay oo ka dhacay boosteejo baabuurta laga raaco oo ku taala dalkaasi Ruushka kulanti suuban mar labaad daawadayaal halkani waa TV-ga dawladda Puntland madaxweynaha dawladda Puntland Cabdiraxmaan Sheekh Maxamed Maxamuud Farole iyo madaxweynihii hore ee dawladda Puntland General Maxamuud Muuse Xirsi Cadde Muuse ayaa kulan wada jira oo ay maanta ku yeesheen xarunta madaxtooyada ee dawladda Puntland ee magaalada Garoowe ayaa waxa ay si wada jira u soo saareen warmurtiyeed ku saabsan doorashooyinka dawladda Puntland warbixintan waxaa inooga diyaariyay Aamir Seed shir jiraa'id oo madaxweyne Cabdiraxmaan Farole iyo General Cadde Muuse Xirsi Boqor ay si wada jira ugu qabteen xarunta madaxtooyada ee Garoowe ayay ku sheegeen in ay si buuxda u taageerayaan hawlaha doorashada la xiriirta ee haatan socota iyo natiijada ka dhalata doorashada iyo qofkii loo doorto in uu madaxweyne ka noqdo Puntland go'aanka guddiga doorashada ee la xiriira liiska xildhibaanada ee ay soo saaraan ayay sheegeen in ay si buuxda u taageerayaan ayna ku kalsoon yihiin hawlaha guddiga ansixinta baarlamaanka iyo xalinta khilaafaadka waxay kaloo madaxweyne Cabdiraxmaan Farole iyo Cadde Muuse ay tilmaameen in ay la shaqeyn doonaan qof kasta oo ku soo baxa doorashada iyagoo dadweynaha Puntland ay ugu baaqeen in ay sidaasi oo kale iyaguna gacan ka geystaan hirgelinta natiijada doorashada ka dhalata munaasabadan ayaa waxaa ka hadlay Nuruddin Aadan Diiriye oo ka socda xafiiska siyaasadda ee qaramada midoobay isagoo tilmaamay in beesha caalamku ay si weyn u soo dhaweynayso kulanka madaxweynaha Puntland iyo General Cadde Muuse waxaan ku faraxsanahay inaan maanta isugu nimid madaxtooyada Puntland ayadoo madaxweynaha Dr. Cabdiraxmaan Maxamuud Farole iyo madaxweynihii hore ee Puntland General Maxamuud Muuse Xirsi Boqor ay isu yimaadeen kuna heshiiyeen in wixii khilaaf ama ku jiray inay dhinac iska dhigaan laguna midoobo midnimada Puntland doorashada Puntland inay dhacdo maaragtay 8-da bisha January 1-da bisha January-na uu fariisto baarlamaankii annaguna aan ku taageerno haddaana international community-gii wixii outcome ah ee ka soo baxa doorashadaasaytana qofkii ku soo baxa lala shaqeeyo General Cadde Muuse oo isaguna ka hadlay madashan ayaa sheegay in si buuxda ay u taageersan yihiin hawlaha doorashada ee haatan socota iyo qofka baarlamaanka uu u doorto madaxweyne waxaanu ku heshiinay madaxweynaha inaanu election xalaala inuu noqdo waxaa kaleeto aanu ku heshiinay nin kasta ama ku soo baxa electionkaas inaanu gacan qabanno la shaqeyno oo resultaatada ka soo baxday guddigu soo saaraan ragga la soo saara baarlamaanka soo baxa iyo in electionka lagu sameeyo aanu taageerno resultaatadaas ninkii
كسو بحانا ولا شقين مدحوينها بنتلان عبد الرحمن فرولي ايا اسوغنو سواقا دي سيدا ايوغو انتهي ان اميل مريو نمان هاولها شرعيقة اه اي دورشادة لحريرتا سيدو كلام مدحوين عبد الرحمن ايا جنرال عدم موسى وحيد دوينها ايا عيدا مدى امنيقة بنتلان وغو باقين ان اي كشقيان نبت قليدا اي نميل وغسو وذا جيستان عد كستا او خلخل قليسان نبت بنتلان وحانو اسوا فقري سيدا او شيغي مدحويني هوري إن نبات يو ولا شقين يو منيمو يو ولا التنيمو أي كده ما تو ندعم كصعدة أو دورشة ده وجودي أنسحنتا يو حلنت خلافات كي قعدت كوه أيام ليك صوب حنا للتاجيره نورشة دي برلمان كنا مركز لفريستو ما أنت كوهات وبس جنوري سنة كلام كل يافري توانكا سدال دور دورشة أي كده عضو عد كست عدي كقول استنا لو تاجيره والله يسكر راعه سلاسانو كو هذا اللي سكورة وافق صرناهاي ومدر هير بلاني بيش عالم كي انت نبض الجعل وما جيسك افريكا هدى قراته اما افريكان يونيون هاته وصوماليا امني قيل ينبض قليل انا دانين ايسا اي نقمق ليان مانتا ذلك اننا نقوب باقينا نبض قليل يوم بدنمو يوم وذا جير سيان عدو قيلنا بحان سياسة ديج يوم متك معه إنه بتقول يوم هذا دل ككولة صومالي أو دل ملك استه والله لا يكرتها غيب عن ملك وسود الجنس إنه طلابًا أي أم وقتها طلابه هري لوجو قاضي سيدي دورشة بنتلان أي أن قن لهيد مت كل ما تا نبتقليه عامر سيد بنتلان تي في قروع أفرتن حبنوض وكم بده قامي يا دقمات كديجانة بنتلان أي ما أنت صوص عري بيان أي كتها غير يان guddiga ansixinta iyo xalinta khilaafaadka ciidamada ayaa sheegay in guddigu u madax bannaanayay hawlahooda iyo ku dhawaaqista baarlamaanka cusub warbixintan waxa ay nooga diyaariyay Cabdiqani Cabdullaahi Irbad go'aamadan ka soo baxay shirka ciidamada Puntland ayaa waxay dhamaan toobanayeen arimaha hanaanu socodka doorashooyinka Puntland askaynta amaanka xilliga doorashada iyo falcelin bayaan maalmada shiray ka soo baxay qaar kamid ah ciidamada Puntland ee ku sugan garowe إسلام عيسى إسلام محمد إسلام موسى أو جوريس أو شركة كدعي أهنا شركة دون كيس مدن أيادا مان إس مدي جواب تاسك الله واحد كنا إحنا حسدان سيد اللوجو بهني هاي إن بنتنا كدا على الدورة شو حقه إسلام مركز نقاب صوم تحلل اللوجر شيء يي إس دي دتنا يلا بكون يافر يا طبعا إس مدي جواب تكه الله واحد كم دها إسلام عيسى إسلام محمد بقول عبد الله أحمد علي يجرد عبد الله علم الشروع وإحنا دمان تودا يسكر راعين إن قد جانس حنت خلافات كبرلمان أيوم ده حبناي هي الشغل هو ده حل كستنا يكون واقع كران حمناها برلمان كا وحنا اذكرها عني حضانه إنه هي السمة ده هلك كم أه وح أي صار صارم إن لقاته وأن هذا اللي يمر منك كتير وح كلو كتيرة أنا جو حق أمليهن حضان السمة ده إنه هاي حل بعنا ده إن عنو حلو حضنا أنو نراهنو هنوصل عليين وحنا ربنا وديدنا waxaanu rabnaa waa qaadanayna ayadoo ay ka iman karto ninkii wuxuu u rabay meesha ka waaya inuu xanaaq iyo buuq buuq kaciyo taasna gar uma lihin ilaahayna waxaan ka baryayna inuu naga dhigo kuwa si fiican wax u garta taas intaas aan uga baxaya waxaan kale u mahadcelinayna musarrixiinta u tanaasulay dadka iyo dalka iyo danta للي هي أو شعبنا غير بنتلان ليهن يدولة بنتلان بق أو قاتي جدي فصحينا أو مدحوينه صاحري مركورا مرن بكتري ساس بي قاتين أو كتنا سولين رأي جودي هراء وأم هاد علينا وانقوم هسين وحن كلو هل كان كشيء جينا إن haddaanu nahay ismada anagu waxaanu soo dhaweynayna cid alla cidi madaxweyne ku soo baxda waxaanu la shaqeynaynaa xildhibaanada cusub hadii alla idmo waxaanu ka shaqeynaynaa nabadgelyada waxaanu heegan u nahay dadkayaga iyo dalkayaga iyo dawladii noo dhalata inaanu ilaalino hadii rabbi idmo waxaanan ogolayn hadii alla idmo cid kasta oo deelqaaf iya qalaangal dhex gelin karta dadka reer Puntland oo walaalaha oo isjeel
سمادي ورا حلو حركي زين بيجي أتكيني يا كرة عصر أنا ما تلبابينا هلك هو حكز هو محي هو حوي باق رسمية وكل صاحب صار نبض إيه هرم مركز إيه إنه يقول كنا ما أتوه ولا هاي راس هذا وقالوا ويني إسمادا بدلان يقولها وي كسوا بها أيوم بارا شرعة وشرعة هلا استعبالية وحقرها عصر هاي إسمادي غري هذلي رأي جنرى قدد حلد قدد أزحيد بارلمك هي خلافاتك إلى إنت وشرع تاي وحكرا شرعي أو كده ورينا نشرين إلى يجا وحاي صار صار شرعي هاي برلمة اللي هاي نسمك كده ما تجي يو وحكا كلا كسبين يا رأي نشرين وأنا أم هذا غير أسي هرب الله وش يا هوش هذا جاي قلين يجي عدي هوش الرسم جاه أبا وحقبت كل الله إذا كوش غير سما دور الشدة بدلان ودعي دونتا بشا كوباد لابد أكون يعفر يطبانكا اتشنا يا سوماه سيدي ديدا حوشا لو إغمضي إني أمدح بنان يهين كالسوني نه أي ناقاها استانين أما أنو هدير كسيني أمدى إنتا ليب وبدلان أي وكيل ويهين وحالا قدون يا وحي لو إغمضي وسيدي در إله حلك اللوغو ديبي مسؤولية اللوغو ساري هوشاس لوغو آميني إنا يغصو بحانين وقتكي لوغو تلقالي نه أي كسو قدبيان وحن مهدو علينا يا إله بام هالله مشرحين تا وقت قودي بنا وخوري وحيا الميشا او اهم سير كبدلان او كالسوني دي اسيي حمنهي قدقة خلاف سارستا الدورة شضر البرلمانك سيدا سيانا يغانا اقصو دوين ايا وسلام ايا مهدو قعلين ايا مشرحين سلطان بشير موسى كونته او كميدا اسمدا شركان كا قيب غلاي ايا بيان كسو بخاي اسمدن او غاريه لا يا فرتن صحافده او اخريي ماركاسي او لدي كو اها جيد سوتكا يو هنانكا دورشده بونتلان هدابا وخي اسمدي مدشا غوغشو تال فديي او وشر غدونكا او اها اسلان عيسى اسلان محمد سو سارين بيانكا سو سودا كو إن لسو دوويو لوغانا مهد عليو قوانكي أي مشرحين تا مدحت النمدة بنتي لانقارين كاسو أها إن قدقة أنسحين تا خلافاتك قدقة حلين تا خلافاتك يو أنسحين تا قولها وكيلة بنتي لان أي أقبلين أون شقيو لابو وحي قدقة أنسحين تا يو خلافاتك حمناها قولها وكيلة إسلمدو قولادة دارميان إن أي هاوشو دا سي عدالد يو فراني أي كجرتو أي أغتان صدح إن دورشادو أي أود عدو سي حر أه أو عدالة أه أي ند عدو وقتك اللوغو تلقلي أو أها سيداد دبشا كواد لباكور يأفر يطوانكا بيان كان إسمادو أي كاسو سارين ماانت مغاية تنقلو أي أي مانا يحيلي مالنمدي الشلعي قار كميدا إسمادة بنتلان بيان أي سو سارين كوشيغين إن حمناها بارلمانكا أي سن قدقة عن سيحين تاي خلافاتكو أي سكولو واغي كارين إلا الله مريو إسمو أي كتل مامين إلي مرجعويهين أرمها دورشوينكا عبدالقرن شيخ عبد الله رباد بوتلان تي في غروه ترى ارديه او كقلين جبيساي برشاد علوم تعافيماتكا ايا مانتا شهادوين لغو قدونسيي قدها وزارة عافيماتكا اي دولة بونتلان وحانا كسو قيب غلاي حفلة دا لغو قدونسينا يي شهادوينكا مدحكا ترسن دولة بونتلان هايداها كهول غلا ديغانة بونتلان ايو دنيا يال عافيمات او كسوغنا قوبتا سيدا واربحين تان وينوغو دياريي عامر سيد ardadan oo gaaraysa 54 arday ayaa waxay muddo 3 sano ah ay baranayeen caafimaadka waa dufcadii 9aad ee ka qalin jibisa macadka Haaji Cabdi oo ku yaala magaalada Garoowe maamulaha macadka Haaji Cabdi Arda Saciid oo ka hadashay xafladan ayaa hambalyo u jeedisay ardada waqtigooda galiyay caafimaadka waxay kala u mahadnaqday waalidiinta ardadan dafcadaani inay tahay dafcadii 9aad oo qalin jabisay wadankana ay wax badan u qabteen
أردنا قلن جبسي مرخاتنا وها بشنا يا وزارة عافي مالكا إيا أسبطال هذا وها إنت أسلم وهلية أردنا أيا لدر دار ميا وها وهلية أردي ما هينا الوح برشاني دمائسي سكتورة بمركي سيدات شيرتهاي وها لغايا وصدح شيرات مريسا وهذه كلها يا ويني كلها تردار ويا إلى روح برشاد السيم ودان جامع هذا السال أي أطلقتان مستقبل كدتك السالي حفلة دان قلنجي من تأه وهكا هذا الشيء متكمدة أرديدا أو درين كودا كنت المانتي إن أي آد أوفر أحسنتهاي برشاد عافماتك إي وقتك أي جلسي هنا على عبد حرسي حراري أو كمدة هايد أرديدا كقلن جيب السيمات كان أي وحى أي درين كده كتل مانتي بسم الله الرحمن الرحيم وحن أدوف رح صراحة مانتا قلن جيب انت وعن بدوس وذي سدح سنة عن مانتا شهادة قاتي وحن أدوف سلام يا دمان مدح لك سوق بقشي صحافة أرضي ذي لقلن جيب سي أرضي ذا صوب حس دم بي وحن أورد شيء يا أرضي قدم بسرني يقول وصي ذا عملين وصو ذا بحن أنه ماشي ونقصي وضعنا يا جامعات كلن سيجري إن شاء الله حفلة دان قلن جبنت اه ايش هادا قدن سينتا وحاكاها اللي وزيرك عافمات كبنتلان علي عبدالله ورسامي وحي وزيركو بقادن اجيدي ارديدا شهادة او قدن سيي شهادة دان عافمات وحو كلا وزيركو ارديدا كلا دردارمي ان وحبرشادة دا اي اغفا ايديان داد كودا ايا دال كودا اي سن علمكودا عافمات كلا تهريبين امباليو قوش اكا قارتين waxbarashadeenii inaad dhameysateen marka labaadna aan isugu hambalayno anagoo dhan isugu hambalyeyno een dhalinyaradan cusub iyo aqoonyahankan cusub ee ku soo biiray een cududda caafimaadka Puntland waxaa jira macaahid dhowr ah oo midkan uu ka mid yahay oo soo saara aqoonyahanka noocaas ah waxaan dhiirigelinaynaa macaahidaas dhamaantood hawsha ay ku jiraan inay halkooda ka sii wadaan كوزارة هانا هانو ديار لنا هاي وحالا روحي سورة غلا وانو كوعا وانكرنو ملايين رير بنت لانا هيا مركا مانتي فرحادو تهي ان اتكسو بيدان عافماتك ان اكون حساب تمي وحان ان كودي رجلين ايا سيدة هرولو شاقيبا ان ادبيحة ادبرتين ان نقضان وحا مدو اكفاية ستو ان ايسان دعنين سيدة دفتا قاركو دلني راد قاركو دي سمايسو مركا يغلين شبيان إن ذلك كعرّان، وأي آذان تهريب، وغاركود أي بلاه كل إنتان، ومركز أي خسارة كل نقطه، نفطه أي وارد كودي أنتي، وحجريسي أي ذلك أي صو حبرتين إنتبه. عامر ساد، بنتلان تي في، جرو. كلن لوجه هلا وحبرشة مدنية، أو لوجو قبته حرونت اللايبراري جاي مجلة الجرو، أي واحد كسو قيب جريدة دوينا عدو فربضن. إذا برنامج جدا أو كلا نعيا هايين برنامجيو بلشة دا أي آد ودنين يين سيدا وربحين تان أي كو إيه جيسو وري أمال حسن عبدي برنامج كان أي سي ودا جيرا إسكاقا كاشان يان هاي آد دي كونية كالا يو أوررك محلقة أه إيه سومالي فاملي سيرفيس أو لو سوغا بيو SFS وحو تاقيري يا أقونت محلقة أه إيه بونتلان هدفك برنامج كان لغالي يهي ايا اهدي ريقلين تهند سياشة بنتلان غار اهان كوا هاب سوغانيت كاوحكو عبرا سيدا هال ابورا دا بنتلان اوغا قيب قادان كران وعي قلين تبلشدا فرتانك برنامج كان اولو بحيي وعي قلين تا اقوان تمادقا اهي بنتلان وحا سوغان كهالليسا توبتا توسان ايا بنتلان موادين كحق اولي يهي كان لغولي يهي كوسا بندق اي طبان دومر اه قدوميها أرورك محلقة أهي الصومالي فاملي سيرفيس أو لو سوغا بيو SFS عبد الرشيد محمد علي أيا مداشا سكاشيغي إنها الأبورادة دومركا أهدا أدا ير إيوكوة كالبا أي أوبا هيهين أمسا لغم مارمان أوتا هاي بلوشادة رير بنتلان ماركا أنها سدح وشيدة بهالكان كوشيرتا كو واتيها دا أنشيغني برامبورك دومركو سيدي أيو وقيب قادان كرا وعي قلنت بلشرة كو لابو دومر كو متقن هدا أنا هين كو سو كعيا وأنا هين قبيعيا أما برام برياشة
سيدي وسو قد بنكران أقانتا إيا حرفتا إيا علمي داير تصوك عيسا سابتا قبل قوى سوريا برامبر قوى سوريا أف صومالي قوى سوريا وجدد اللبات عن كلاناي وجدد ستحانا وعواي إن لقدة أما أفكا دمركو إنو سنية هاي إنان تسنوني هاي مت باحد له وحنا قد بنكره داد كان بركو ريبي كره ملكو ريبي كره محمود علي سعيد او مدح اوغا اه هاي ادا دي كونية وعي قلين تا اقوان تا مادقا اه اي بنتلان ايا كور بيحيي وحاي رير بنتلان كبران كران برنامج كان ان وعي قلين تا اقوان تا مدني قاهم حي تحي وحوي هو برشادة دول النمدا وبرشادة الديمقراطية دا وبرشادة الالكشن ان لقلو ايو عدين وبرشادة ان قفك او بران ايو حقا موادنك اولي هاي يحق لغولي هاي وبرشادة كقيب قلقا بلشادو اي كقيب قادتو هاولها دولود ايواتو وحلوغي هاي دولود نسا كوفي اللين ان داد يربا لدورتا دوسكا يركوما في الله هادين مركا اي سن دادكا كالا اي بلشادة اهي ورقية دومر بلا اي سنقا عنكسين ان دولد هاولي اما هرقشو وحي اوبا هايهن تالو وحي اوبا هايهن توسالي وحي اوبا هايهن هيل وحي اوبا هايهن هو انت اسا دولد اوبا هانت هاي أمل حسن عبدي تيفيقة بنتلان قروي مقالة بوساسو حرونت قبل كبارينا وحال لغا هرقليي شركات عصوب او سو ساري دون تا عنوين كفوت فدود او ليرهدو حلوة فاستي فود سيدا واربيحنتان اي نوغو سو ديرتاي ورياها يغا مقالة بوساسو